Ever baş Kursanın heca esividar bin baş o selamet ben. Xoşgibran mejara ve videoyu bi taybet serveyeke ka em weke Kurd hem Kurdistanê û hem dervê Kurdistanê em dê xwe biçin naslame bidin nasandin. Mexa min xoşgibran hem welatên Rojavayê û hem dagîrkerên Kurdistanê hinek naslamên sextekar, derew, poş û tecavüzkar Kurdan didin nasandin. Weke Iraqî, Sûrî, İranî û Tirkiye. Yan jî weke Kurdê Iraqê, Sûriyê, Tirkiye û İran e. Xoşgibran weke herkes dizane di dîrokê jî de xuya ye beriya 100 salan welatên Rojavayê bi taybet jî Brîtanya, Fransa bi hevkariya Tirk û Ereb û Farisan ronişne ser masê û bi nîva dilê xwe xaka Kurdistanê kirine 4 parçe. Ji bo bercewendiyên xwe her parçeka Kurdistanê avite ber gurekê har. Her parçeka Kurdistanê avite ber gurekê xwînxwar, hov û faşist. Wî demî xaka Kurdistanê hate parçekirin yek parçe ji bo Tirkiye, yek bo Sûriye, yek bo Iraq, yek bo İran. Evan rejimên hov, xwînxwar û faşist dest bi qedexekirina ser Kurd û Kurdistanê dan. Her tiştê bi Kurd û Kurdistanê ve girêdayî hate qedexekirin ji alê Iraq û Sûriye, İran û Tirkiye. Bi taybet jî dest bikirin peyva Kurd û Kurdistan qedexekirin. Peyva Kurd û Kurdistan kîjan pirtûkê de, kîjan defterê de, kîjan kaxez û belgeyên fermî de, kîjan kulan û dixanê de ev peyva Kurd û Kurdistan hatiye karanîn, hate qedexekirin, hate talankirin, hate şewitandin. û bi hezaran Kurdan canê xwe dayine ji bo bikaranîna peyva Kurd û Kurdistan. Yek û ev her du peyvkar danîn wekî tawanbar û gunehbar hatin dîtin. Ne tenê evan bi îşkence mirin, belê dihatine sêdaredan kolana, di mala da, di zîndana da ji bo bikaranîna peyva Kurd û Kurdistan jiyana xwe ji dest dan. Ne tenê qedexekirina li ser peyva Kurd û Kurdistan, belê dest bi şewitandina gundên Kurdan kirin. Dest bi talankirinê kirin. Bi hezaran gundên Kurdan destê Iraq û Sûriye, Tirkiye û İranê de hatine şewitandin. Bi hezaran milletê me berev koçberiyê birine. Bi hezaran malên Kurdan hatine talankirin û dizî kirin. Ne tenê şewitandina gundan, belê dest bikirin navên gundên Kurdan, bajarên Kurdan guherîn. Hem Sûriye û Iraq û Tirkiye û İran bi hezaran gund û bajarên Kurdan ji navê Kurdî kirine Erebî, Tirkî û Farsî. Ne tenê guherandina navan, heya cilo bergên me qedexe kirin. Heya li kulanên Amedê, İstanbul û Ankarê bi hezaran babên Kurd, bi hezaran jin û mêrên Kurd yên ku cilo berên Kurdî li ber xwe dikirin, ne tenê henek bi wan dikirin, ne tenê yariyên xwe bi wan dikirin, belê gelek ji wan jî rod dikirin û berdan kolanan. Heya îro ji gelek cihan jî kincên Kurdî qedexe ne. Zimanê Kurdî, zimanê Kurdî her aliyekê Kurdistanê hate qedexe kirin. Ne tenê dibistanan û cihên fermî û derve hate qedexe kirin. Lê heya di malên me jî de em nikarîbûn zimanê xwe bikaribînin. Heya eger tu dixewin û xeyalên xwe jî de zimanê Kurdî te bikar anîba û axivt ba û rojane bikar înaba, tu weke gunehbar, weke tawanbar hatiye dîtin. Me bi hezaran Kurd ji bo xatirê bikaranîna zimanê dayîkê canê xwe qurban kirine. Bi hezaran ji destê rejîma Sûriye de ya Tirkiye de, Iraq û Sûriye de ji ber karanîna zimanê Kurdî jiyana xwe ji dest dane. û heya îro jî zimanê Kurdî gelek aliyê Kurdistanê qedexe ye. Xoşgibran bi giştî her tiştê Kurd û Kurdistanê ve qedexe bûye. Rojavayê Kurdistanê binêrin. Ne tenê malên wan talan kirin, ne tenê gund û bajarên wan talan kirin, belê milletê me bi hejartiyê, bi feqîriyê rezîl û perîşan kirin. Ne tenê ev jî nêzî 400,000 ji milletê me bê nasname hêştin. Dema tu bê nasname bî, êdî tu nikarî bixwînî, tu nikarî kar bikî,
تو نکاری خانیه که سرناوی خواب بکری تو نکاری عرضه که بکری یعنی تو واته تو نمروی تو هیچ رنگی وکم مروف نایدیتن روجهلات کردستان حیا ایروژی اف 100 ساله سر دستلاداری و رژیم شاه و ایرو دست اسلامی کمار اسلامی ایران جدا حیا ایروژی زاروکن کرد تینا سیداره دان ایرو زاروکن کرد وکه دجمن خوده تندیتن اف زاروکن جبو آشتی و آزادی جیان خوا قربان کن ایر وکه دجمن خوده تندیتن باشه که وکه کردان اسلامیت پاراستیه که وکه کردان اولو باوری پاراستنه که وکه کردان دوست خوده هم لی ایرو سرنابه دجمناتی خوده زاروکن ما الکولانان بشل و شبکان سیداره دادن ایرو دایی که من راجلات کردستان نکارن سرگور زاروک خواه هستران بارینن نکارن بگیرن او دایی که سرگور زاروک خواه هاتی سیداره دان بگیری او جی تاوان باره او جی به سیداره دان او جی به زندان کرن و اشکنجه و تجاوزکاریه ببینن باشور کردستان باشه مد دست عراق دا مد دست رژیم عراق دا مد چه دی و مد چه ندی مد چند کارسات و کمکوژی جیان کرن مد چند کیمیا باران جیان کرد هزارا دایک و باب مجد دانه به هزارا پیشمرگه ما قربانی به خاکی کریه به هزارا جنن من 13 سالی حیا 30 سال جمال وان درد خستن و فروتنا ولاتن عرب حیا ایروجی ام نزان کوکا وان کچی ما کو داره حیا ایروجی کچی مال سروه خاکه تن فروتن وکه کرد و کردستانه هر آلیه که کردستانه هر تشته هوو یه تجاوزکار به اخلاق سر کرداری ناید ویدامی ام چه غیرت ام چه وجدان بیجن ام عراقینه سورینه ترکینه یانج ایرانینه یانج ام بیجن ام کرد عراق سوری ایران و ترکینه گلک جار کردی مد بیجن ای باشه اد پاسپورت آمده اد بلگین فرمیده اد جواز آمده نویسان یا سوری عراقی ترکی یانج ایرانی بله راسته بله دما بریال سروان پاسپورت هاتیدان ارش در گوتن ای کردو باشه منابع از رنگ تج هنک تیخم ناوه پاسپورت دا نالوان بلگین فرمیدا جواز سوری سرنویسان یا کومارا عربی یا سوریه کومارا عربی یا سوریه یا جواز پاسپورت ایرانی جی نویسان یا کومارا اسلامی یا ایرانه یا دی نویسان کومارا ترکیه کومارا عراق ده باشه ای خوشکو بران هیجا نها به کیش رنگ ناسنامه کردی چاندا کردی زمان کردی سروشت کردستانه به چه رنگی ام دوان بلگین فرمیده دوان جوازان دا وان پاسپورتا وکم مروفتین دیتن ام ندوان بلگان دا نل سرخاک خواه نل در وی کردستان جی ام وکم مروف ناین دیتن جبر ویکه اج خوشک بران خود داخواز دکم و تای برجی او کردین ما ین کل در وی کردستان دجین او کردین اوروپا دجین ین کل نه ظلم و زوریت بینن نه اشکنجه بینن نه زندانیت بینن هون آزادن وی ولاتی خوب ناستام خوی راست و درست بدن ناسادن دوی ام هنکی باشه اف 100 ساله به ظلم و زوری به کمکوژی به کارساتان به تجاوز کرنه به هر آلیه که هبه اف ناستاما عراقی سوری ایرانی زوری لما کرن بله ایرو مادم ام دزانن اف همو زورداریه اف همو کمکوژی تجاوزی سر معانی جبرکو امش کردستانی نه جبرکو ام کردینش کردستانی ویده دوی امشی هنکی خوب گوهرینن دوی امشی هنکی ناسنامه خوب گوهرین و خواه ایدی ناسنامه راست و درست بدن ناساندن مخابن گلک شملتی ما دوستانی عرب و ترک و فارس دکن عرب و ترک و فارس گلک شارزانه دما یک بیجه اش کردستان ما یک سر اف عرب و ترک و فارس بیجن نا خوشک هجا برا هجا ام براین مسلمانه ام وین توبونه دجی بردن ای بیش شرفن بناموس و 22 دولت آوا کرنه سرناوه نتوا عرب و
و دولت ترکا آوا کرد و دولت فارس آوا کرد باشه چما اس نکارم بجم اش کردستان ما اف 12,000 سال از سر و خاکه دجیم از خودی و خاکه ما به میلیون جان دایش بو و خاکه چما اس نکارم بجم اش کردستان ما ایرو فلسطین برانبری من رونشتیه زانش کو اش کردستان ما دبیجه توش کدری اش کردستان ما نه کابو من ناسنامه خواه راست و درست بشه اش کردستان ما بزانم به عربو اش کردستان ما نبلا او عرب بقاربه هنکی پیگاون خواه درش بکه باشه حیا ما یک بحوثش خاکا خلقی نبریه ما ندزیه ما ملت خلقی طالان نکریه ما خاک نوان طالان نکنه ما جن نوان تجاوز نکنه و دمیم چما خب ناسنامه خواه راست و درست ندن ناساندن خوش کبران راست ایرو پاسپورتا کردستانی نینه هینا ام پاسپورتا عراقی و سوری و ترکی و ایرانی نه بله دویم هنک جل دیرو که خواه بنیرن باشه چپ سر مهات هر روژاوا بنیرن گلک جاراش گلی ما روژاوا بسیار بکه اره رفشاوا چاوا بره روژاوا ای بجه خوش که هجه بخواده روژا که جی مخوارن تیری مزک زارو کن خواه تیر خوارنو و خوارن نکر باشه چما کی وکه گلمه روژاوای کردستان کار کرده کی وکه گلمه روژاوای کردستان سرپیند خود راسته بله جبر که تو کرد بوی جبر که تو کردستانی بوی تو به مال هشتی تو به خانی هشتی تو به ناسنامه هشتی تو به هر تشت هشتی باشه مادم ام و حمید زانن ایرو دوی ام زارو کن خواه تایبت لدروی کردستانه به ناسنامه راست و درست بده ناساندن او ناسنامه جی کردستانه خوش کو برن پیوست ناکه هم بکوین گنگشان پیوست ناکه هم بکوین آخافتن دور و دریج گل عربی ترکی فارسی مسلمانی خرستیانی یانج اوروپی تنه وک هر ملتک ام جی بیجین ام کردستانه اینا اوه ناسنامه عراقی سوری ایرانی و ترکی ام هنکی شخوه دور بخن ام خوشوان ناسنامه رزگار بکن سبا زارو کلمه مازن ببن این نفرته الملت خواه بکن تایبج نفرت الدایک و بابن خواه بکن ای بشه باش دای بابو مادم تدزانی ناسنامه من کردستانه مادم تدزانی مب میلیون جان دایش جبوه خاکه میلیون کارستات و کمکوژیل سر من هاتیه کرده چما اسوا که عراقی و سوری و ایرانی و ترکی دام ناساندن چما تسوا که کردستانی ندام ناساندن خوش کبران و داره الاوروپا در و کردستانه هیچ ظلم و زوری سلمانینه ام تنه دکارم بیشن امش کردستانه اینه دبیجی کو گلک شما دیرو که خوب باش نزانه پیوست ناکه ابخوا گرنگه هر یک شما دیرو که خوب زانه دست خواندنا پرتوکا بکن باور که هر کسی که دیرو که خواه کردستانی باش بزانه به تجاری ای خوب ناسنامه اکادن نده ناساندن بله حیا که هون دیرو که خوب باشت ناز بکن خب ناسنامه کردستانی بدن ناساندن و زارو کن خواه ایدی بناسنامه عراقی و سوری و ایرانی و ترکی نخم لینن ابل سر ناسنامه کردستانی بو اموار سر گلمه کل کردستانی دشی حیا ایرو جمع خامن تایبت یعنی که هنکی بتمن گلک جای بجن اف کس اش ترکا هاتیه اش سوری هاتیه اش عراقی و اش ایرانی هاتیه دبی ام هنکی خوشوان پیون کرت و نجوان جی بدن باش از نامجم کملت ما زانبون ویا که دیگه نا لی ایرو دم هاتیه بلا امج وکه هر ملتکی خوب باجری خو خوب گنده خو بدن ناساندن و دمی ام ایدی باجار و گندن هف باشتر ناز بکن ایدی ام جغرافیا کردستان باشتر ناز بکن نه اگر تشم پرس کرد توش کدر کردستانه بله اش دخو که من اش گنده لی نوامه اش تپرس بکن توش کدره بله اش بجیش دیره که من اش گنده قلدیمانه من اش گنده سویدیه من باشه وی دمی لبنر مروف گنده هف دو ناز دیگه مروف باجاری هف دو ناز دیگه ایرو هل الباشور کردستان بجه تو زانی درسم الکدریه تو زانی چاول الکدریه تو زانی آگری و سرحده و موش کدرینه دبه کن نزانه بله دما دانستان دید نابره کردان دا چه بو دما کردان خوشوه ناسنامه عراقی و سوری و ایرانی و ترکی دا باش او گو اج هولیر ما اج مهابات ما اج دیرکی و موشه و سرحد ما
ایدی ام باشاری هفت و باشتر ناز دکن گندن هفت و باشتر ناز دکن ایدی ام دی خوش و ناسنامه یا سخته درو تجاوزکار جی بدن پاش اجوه خوازی که هون زاروکن خواه به ناسنامه راست و درست بدن ناساندن او ناسنامه جی تنه کردستانه باور بکن اف مازنترین شورش هندکارن دست بکن اگه هون خواه که کرد و کردستانی بدن ناساندن اگه هون خواه گند و باجان خواه بدن ناساندن هیویا سرکف نجبو گل کردستانه